Welcome viewers. In this video, we will discuss about the indefinite and distributive pronouns. First, we will talk about the indefinite pronouns. Indefinite pronoun kya hai? They refer to persons or things in general. They don't refer to a particular person or thing. Indefinite pronoun persons को या things को in general represent करता है, किसी खास या पर्टिकुलर पर्सन और थिंग को रिप्रेजेंट नहीं करता. एग्जाम्पल्स इंडेफिनिट प्रोनाउंस की आप देख सकते हैं स्क्रीन पर. नन, सम, समबॉडी, नोबडी, ऑल, दे, वन, फ्यू, मैनी. इसी तरह से अदर, अदर्स, एनीबॉडी, एवरीवन एंड एवरीबॉडी. तो ये सारे वर्ड्स या जो प्रोनाउंस हैं दे डोंट रेफर टू अ पर्टिकुलर पर्सन और थिंग. जनरली जब हम पीपल की बात करते हैं, चीज़ों की बात करते हैं, तो उसके लिए यूज़ होते हैं. अब हम सेंटेंसेस में इनका यूज़ देखते हैं. फॉर एग्ज़ाम्पल फर्स्ट सेंटेंस अगर आप देखें, वन शुड डू वंस ड्यूटी. तो अब इस सेंटेंस में वर्ड वन जो कि बोल्ड में है, इट इज़ यूज्ड एज एन इंडेफिनिट प्रोनाउन. किसी खास पर्सन की बात नहीं, जनरल बात हो रही है कि बंदे को अपना फ़र्ज़ अदा करना चाहिए. इसी तरह से वन मस्ट डू वंस फाइनेंशियल मैनेजमेंट, सेकंड सेंटेंस. इस तरह से नंबर 3, नन ऑफ हिज स्टोरीज आर ट्रू. अगेन नन का वर्ड है, तो ये यूज़ हो रहा है इंडेफिनिट प्रोनाउन. किसी खास स्टोरी की बात नहीं हो रही, नन जनरल बात हो रही है कि उसकी कोई भी जो कहानी है वो सही नहीं होती. इसी तरह से फोर्थ सेंटेंस, दे से दैट देयर इज़ नो सब्सटीट्यूट फॉर हार्ड वर्क. दे से मतलब पीपल इन जनरल से, यानी जनरली ये कहा जाता है कि हार्ड वर्क का, मेहनत का कोई मुतबादिल नहीं है. फिफ्थ सेंटेंस, सम आर बॉर्न लीडर्स. अगेन सम इज़ यूज्ड इन द जनरल सेंस, सो इट इज़ इंडेफिनिट प्रोनाउन. नंबर 6, somebody must have stolen the car. Again somebody is used in general sense. Number 7, nobody saw him stealing. Again nobody used in general sense, so it is an indefinite pronoun. इसी तरह से नंबर 8, all were fired. Again indefinite. Number 9, many of them were healthy. Many of them again used in a general sense, किसी पर्टिकुलर पर्सन को रिप्रेजेंट नहीं किया जा रहा अदर देन पर्टिकुलर. इसी तरह से नंबर 10, आई डोंट वांट टू सी एनी ऑफ देम अगेन. द वर्ड एनी यूज्ड इन बोल्ड इज यूज्ड एज ए indefinite pronoun. Again number 11, everybody is in a hurry. Everybody is also used as a indefinite pronoun. इसी तरह से नंबर 12 अगर आप देखें, did anybody saw him coming. तो anybody is used in general sense कि किसी ने देखा उसको आते हुए. और नंबर 13 अगर आप देखें, she asked everyone about the lost item. तो again everyone is used in the general sense, so it is the indefinite pronoun. इसी तरह से indefinite pronoun एज एन एडजेक्टिव भी यूज़ हो सकता है अगर वो किसी नाउन के साथ आ जाए, नाउन को डिस्क्राइब करे. फॉर एग्ज़ाम्पल अगर आप सेंटेंस देखें, सेकंड लास्ट सेंटेंस अगर आप देखें स्क्रीन पर, आई विल मीट यू वन डे. तो अब इस सेंटेंस में वन वर्ड जो है वो डे को डिस्क्राइब कर रहा है, तो वन इज़ यूज्ड एज एन एडजेक्टिव. इसी तरह से लास्ट सेंटेंस देखें, गिव मी सम मिल्क. तो अब वर्ड सम डिपेंडिंग अपॉन इट्स यूज, चूँकि मिल्क को डिस्क्राइब कर रहा है तो एज एन एडजेक्टिव यूज़ हो रहा है. तो इंडेफिनिट प्रोनाउंस में भी यही सिनेरियो, डिपेंडिंग अपॉन द यूज़ ये इंडेफिनिट प्रोनाउंस भी हो सकते हैं, इंडेफिनिट एडजेक्टिव भी हो सकते हैं, यूज्ड एज एन एडजेक्टिव. अब हम बात करते हैं डिस्ट्रीब्यूटिव प्रोनाउन की. तो डिस्ट्रीब्यूटिव प्रोनाउन रेफर टू पर्सन्स और थिंग्स वन एट ए टाइम. तो डिस्ट्रीब्यूटिव प्रोनाउन पर्सन्स को या चीज़ों को रिप्रेजेंट करता है, लेकिन एक वक्त में एक को रिप्रेजेंट करता है. और चूंकि एक वक्त में एक को रिप्रेजेंट करता है इसलिए इट इज़ ऑलवेज सिंगुलर. और एग्जांपल्स जो हैं डिस्ट्रीब्यूटिव प्रोनाउंस की, ईच, आइदर, नाइदर. फॉर एग्ज़ाम्पल अगर आप सेंटेंसेस देखें, फर्स्ट सेंटेंस अगर आप देखें, ईच ऑफ यू विल बी अवॉर्डेड. तो इसमें ईच जो है वो जिन पर्सन्स की बात हो रही है, दो पर्सन्स की बात हो रही है फॉर एग्ज़ाम्पल, तो उन दोनों के लिए यूज़ हो रहा है ईच ऑफ यू विल बी अवॉर्डेड. लेकिन
ایٹ اے ٹائم سنگولر کے طور پر یوز ہو رہا ہے، یا ایک پرسن کو ہم سنگلی یا ایک پرسن میں ایک کی ہم بات کر رہے ہیں. ون پرسن اور ون تھنگ از ٹیکن سنگلی ون ایٹ اے ٹائم. تو ایچ آف یو ول بی awarded. فار ایگزامپل اگر دو بندوں کی بات ہو رہی ہے تو بات ہم دونوں کی کر رہے ہیں کہ ایوارڈ دونوں کو ملے گا، لیکن ایچ ورڈ جو ہے وہ ڈیفائن کر رہا ہے کہ ایک وقت میں ایک پرسن کی بات ہو رہی ہے. ون پرسن از ٹیکن ون ایٹ اے ٹائم. تو ایچ آف یو یعنی تمہیں بھی ملے گا، تمہیں بھی ملے گا. انڈیویجولی بات ہو رہی تو کلیکٹیولی دونوں کو. لیکن ایچ جو ہے جس طرح کہ ہم نے اوپر بھی ذکر کیا ڈسٹریبیوٹیو پروناؤن از آلویز سنگولر، تو ون ایٹ اے ٹائم میں بات ہو رہی ہے. اسی طرح سے سیکنڈ سینٹنس دیکھیں. ایچ آف دا گرلز گیٹس اے ڈریس. اگین ایچ آف دا گرلز، فار ایگزامپل دو لڑکیوں کی بات ہو رہی ہے یا دو سے زیادہ لڑکیوں کی بات ہو رہی ہے تو ایچ مطلب ایٹ ون ٹائم ون گرل کی بات ہو رہی ہے، لیکن کولیکٹیولی سبھی کی بات ہو رہی. ایچ آف دا گرلز گیٹس اے ڈریس. امید ہے یہ ایچ کا یوز کلیئر ہو گیا ہوگا. نمبر 3 اگر آپ دیکھیں آئدر. تو آئدر کا ورڈ، آئدر کا مطلب ہوتا ہے ون اور دی ادر آف ٹو، یعنی دونوں میں سے کوئی ایک. دو لوگوں کا جب ذکر ہو تو دونوں میں سے کوئی ایک جب معنی مراد ہو تو اس میں ہم آئدر کہتے ہیں. فار ایگزامپل اگر آپ تھرڈ سینٹنس دیکھیں آئدر آف یو کین کم، تو آئدر آف یو کین کم کہ مطلب آپ دونوں میں سے کوئی ایک آ سکتا ہے. ون کوئی ایک، تو ون اور دی ادر آف ٹو، تو یہ آئدر ہے، یعنی کہ دونوں نہیں آ سکتے، کوئی ایک آ سکتا ہے. تو آئدر اس سینس میں یوز ہوتا ہے. نائدر نمبر 4 میں اگر آپ دیکھیں تو نائدر از دی اپوزٹ آف آئدر. نائدر کا مطلب دونوں میں سے کوئی نہیں. تو نائدر آف یور آنسرز از کریکٹ، آپ کو کوئی بھی جواب درست نہیں ہے. تو یہ یوزیج ہے ڈسٹریبیوٹیو پروناؤنس کا، ایچ، آئدر اور نائدر کا. سملر کانسیپٹ ڈسٹریبیوٹیو ایڈجیکٹیوز ڈپینڈنگ اپون دیئر یوزیج. اگر یہی ورڈز ایچ، آئدر یا نائدر کسی ناؤن کو ڈسکرائب کرتے ہیں تو یہ ڈسٹریبیوٹیو ایڈجیکٹیو بن جائیں گے. ہم نے ڈسٹریبیوٹیو ایڈجیکٹیو والی ویڈیو میں بھی یہ چیز ڈسکس کی تھی. فار ایگزامپل فرسٹ سینٹنس اگر آپ دیکھیں ایچ گرل پکڈ اپ ہر ڈریس، تو اب اس میں ایچ ورڈ گرل کو ڈسکرائب کر رہا ہے تو اٹ از یوزڈ ایز اے ڈسٹریبیوٹیو ایڈجیکٹیو. اسی طرح سے نائدر آنسر از کریکٹ، تو نائدر از ڈسکرائبنگ آنسر، اٹ از این ایڈجیکٹیو، ڈسٹریبیوٹیو ایڈجیکٹیو کے طور پہ نائدر یوز ہو رہا ہے. اسکرین پر اگر آپ پہلے سینٹنس پہ غور کریں دا ٹو گرلز ہیٹ ایچ ادر. اسی طرح سے دوسرا سینٹنس اگر آپ دیکھیں دے ریسیوڈ ون این ادر. اب اس میں اگر ہم دونوں سینٹنسز میں دیکھیں ایچ ادر اور ون این ادر یوز ہوئے ہیں، یہ ڈسٹریبیوٹیو پروناؤنز ہیں. تو ایچ ادر، ایچ اگر فرسٹ سینٹنس میں اگر آپ دیکھیں تو ایچ ایز اے سبجیکٹ یوز ہوا ہے اور ادر ایز این آبجیکٹ یوز ہوا ہے. اسی طرح سے سیکنڈ سینٹنس دے ریسیوڈ ون این ادر. اب اس سینٹنس میں ون ایز اے سبجیکٹ یوز ہوا ہے اور این ادر ایز این آبجیکٹ یوز ہوا ہے. تو اس طرح سے جب دو ڈسٹریبیوٹیو پروناؤنس ون ایز اے سبجیکٹ اور ادر ایز این آبجیکٹ یوز ہو تو ان کو ہم ریسیپروکل پروناؤنس بھی بول دیتے ہیں. اس کے علاوہ ایک اور کانسیپٹ ہے ایچ ادر کا. عام طور پر ایچ ادر کا ورڈ تب یوز ہوتا ہے جب دو لوگوں کی بات ہو رہی ہو، لیکن ماڈرن انگلش میں یہ رول اب اتنا اسٹرکٹلی فالو نہیں ہوتا. اب دو سے زیادہ لوگوں کی، فار ایگزامپل 3 لوگوں کی بھی بات ہو رہی ہو تو اس کے لیے بھی ہم ایچ ادر کا ورڈ یوز کر دیتے ہیں. فار ایگزامپل ایک سینٹینس ہو سکتا ہے دا ٹو بردرس ہیٹ ایچ ادر، تو اس میں 2 لوگوں کی بات ہو رہی ہے. اسی طرح سے ہم یوں بھی کہہ سکتے ہیں، فار ایگزامپل 3 بھائی ہیں تو ہم کہہ سکتے ہیں دا 3 بردرس ہیٹ ایچ ادر. تو ایچ ادر 2 سے زیادہ لوگوں کے لیے بھی یوز ہو سکتا ہے. تو یہ ڈسٹریبیوٹیو پروناؤنس کا کانسیپٹ ہے. چینل کو سبسکرائب کیجیے اور بیل آئیکن پہ کلک کیجیے تاکہ آپ چینل کے ساتھ کنیکٹڈ رہ سکیں. اگر آپ کا اس ویڈیو میں ڈسٹریبیوٹیو پروناؤنس یا انڈیفینٹ پروناؤنس کے بارے سے کوئی کویشچن ہے، کوئی کنفیوژن ہے تو آپ کمنٹس میں ضرور لکھیے، آپ کو اس پر رپلائی بھی ملے گا. تھینک یو فار واچنگ. گڈ بائے.